السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ ہک نہایت ہی افسوسناک ویڈیو دے نال۔ اڄ ساݙے ضلع بکھر دے وچ ہک نہایت ہی افسوسناک حادثہ پیش آئے، جیندا سارے ساݙے بکھر دے وسیب کوں اس دا غم ہے۔ اساں لواحقین دے اس ݙکھ دی گھڑی دے وچ اساں شامل ہیں۔ تاں اے جیڑھا حادثہ پیش ہے، ساݙا بکھر شہر، اس دا ہک چمنی محلہ، اتھوں دے چار آدمی لاہوروں ولے آندے ہن، ہک مریض کوں چیک اپ کرا کے، اس دا مہراں دا مسئلہ ہئی، اس کوں چیک اپ کرا کے آندے پئے ہن۔ جیڑھلے بکھر پہنچݨ توں 3 کلومیٹر پچھاں ودے ہن اپݨے گھر توں۔ ہݨ لاہور چوں ایویں سمجھو تقریباً 375 کلومیٹر سفر کر کے پہنچ ڳئے ہن۔ سویرے 5 وڄے دریا خان روڈ دے اتے شفیق میموریل ہسپتال دے کول، سارے علاقے دے لوگ ڄاݨدے ہوسن، اوروں ہک شاہ علی تھلی، شاہ علی تھلی دے کول ایکسیڈنٹ تھئے۔ سویرے 5 وڄے ہک خالی ٹرک جیڑھا ڈیرہ اسماعیل خان ویندا پیا ہئی، ہینو ٹرک ہئی، 10 ویلر ہئی وی خالی، تے اس دے ڈرائیور کوں نندر آئی ہے، اونگھ آ ڳئی ہے۔ اوں اپݨی سائیڈ توں یکدم رانگ سائیڈ تے ول ڳئے۔ کار والے ہݨ اپݨی سائیڈ تے آندے پئن بالکل محفوظ طریقے نال۔ اچانک ٹرک وچ لڳے۔ ترے آدمی اتھاں موقع تے اللہ کوں پیارے تھی ڳئے۔ ہک شدید زخمی ہئی، جیکوں ہسپتال منتقل کریندے پئن تے رستے دے وچ چوتھا آدمی وی اللہ کوں پیارا تھی ڳئے۔ اے چار آدمی شہید تھی ڳئن، میں انہاں کوں شہید آکھساں۔ سویرے 5 وڄے دا اے واقعہ ہے۔ میں آپ اتھاں موقع تے ڳیاں۔ وت اتھاں جیڑھے عینی شاہدین ہن، انہاں کول وی میں ساری معلومات گھدی ہے۔ نال ہی ہک درس ہے، تاں اتھاں ہک جیڑھا او درس دا متولی ہے، قاری صاحب، اوندے نال میری ڳالھ بات تھئی ہے۔ تاں او ݙسیندا پیا ہئی کہ سویرے 5 وڄے the time ہے، 5 چوں 1-2 منٹ رہندے ہن۔ بھئی اساں اس ویلے نماز دی تیاری کریندے پئے ہاسے تے اچانک زوردار دھماکہ تھئے حادثے دا۔ بھئی اساں جیڑھا نا بھڄ کے ٻاہر آئے ہیں تے اس ویلے کل دھوڑ ہی دھوڑ ہئی۔ اساں جیڑھلے گݙی دے کول آئے ہیں درس چوں نکل کے، تاں ٹرک والے جیڑھے بندے ہن، واللہ اعلم ہک ہئی، ݙو ہن، او فرار تھی چکے ہن تے بندے کار دے وچ پھسے ہوئے ہن۔ وت انہاں نال والے ہک ݙو ٻنہاں بنداں کوں جیڑھے جیویں جیویں اکٹھے تھیندے ڳئے، کوشش انہاں کیتی ہے انہاں کوں ٻاہر کڈھݨ دی، لیکن او ٻاہر نہیں کڈھ سڳے۔ انہاں کوں 1122 تے کال کیتی نے، ریسکیو والے آ ڳئے، انہاں آپریشن کیتے تے ترے ڈیڈ باڈیاں انہاں کڈھیاں۔ ہک بندہ انہاں دے وچوں ٻہوں زخمی ہئی، جیکوں ہسپتال منتقل کریندے پئے ہن تے او وی اللہ کوں پیارا تھی ڳئے۔ اور دوستو، افسوسناک اے ہے ڳالھ کہ ایندے وچ حادثے دے وچ ݙو سکے بھرا ہن۔ ہک دی عمر محمد علی ہے، جیندا ناں، اس دی عمر 25 سال ہئی۔ اس دا بھرا جیڑھا آصف ہئی، اس دی عمر ہئی 40 سال، ولد محمد جمیل۔ ٻیا ہک لڑکا اسامہ اس دے وچ شہید تھئے تے ٻیا ہک بندہ ایندے وچ اصغر ناں دا شہید تھئے۔ اوندی عمر 40 سال ہئی، اسامہ دی عمر 25 سال ہئی۔ اے چار جوان اللہ تعالیٰ کوں پیارے تھی ڳئے۔ دوستو، اے جیڑھی جگہ ہے شاہ علی تھلی، اس the back ground جیڑھا اساں بزرگاں کول سݨدے ہیں، اساں ݙٹھا وی ہے، اس ویلے اے سنگل روڈ ہوندا ہے، بالکل سنگل روڈ ہے۔ تے اتھائیں ہک نال ہی روڈ دے نال لہی پاسوں ہک قبر ہوندی ہے۔ ایویں ݙسیندن بزرگ کہ ہک سید ہئی، شاید کھواوڑ کلاں دا ہئی یا کوٹلہ جام دا، زیادہ تر سݨدے ایویں بھئی کھواوڑ کلاں نال اوندا تعلق ہئی۔ اتھاں او ٹرک دے تلے آیا ہئی تے اس دی لاش جیڑھی ہئی بالکل او جو روڈ نال پریس تھی ڳئی ہئی۔ اس کوں او اس حالت وچ لاش کونی بھئی کہیں پاسے ونڄے ہا۔ اس دے لوتھڑے اتھائیں کٹھے کر کے شاہ آلی تھلی دے کول قبر بݨا کے اتھاں اس سید کوں دفن کر ݙتا ڳیا ہئی۔ اتھاں وت ہک جھنڈا وی لایا ڳیا ہئی قبر دے اتے۔ وت اس جگہ کوں سݙیندے ہن شاہ آلی تھلی۔ اے اڄ وی شاہ آلی تھلی مشہور ہے۔ اس توں بعد اتھاں آبادی تھئی ہے، جتھاں ہݨ شفیق خان ہسپتال کھڑوتا ہے۔ اتھاں ہک ہن جناب عالی بریگیڈیئر صاحب ہن، جیکوں سارے علاقے دے لوگ کرنل آہدے ہن۔ تاں اتھاں انہاں دا وسیع رقبہ ہئی۔ او کرنل صاحب، بریگیڈیئر صاحب ساݙے سابقہ عمران خان وزیر اعظم دے چچا ہن سکے۔ اے انہاں دا رقبہ ہے۔ اتھاں انہاں دا ٹیوب ویل لڳا ہویا ہے۔ اس کوں کرنل آلا بور سݙیندے ہن، کرنل آلا بور مشہور ہئی۔ اس توں بعد وت اتھاں اے شفیق خان ہسپتال بݨ ڳیا۔ اتھاں متعدد حادثے تھی چکے ہن۔ کجھ دوستاں کوں یاد ہوسی کہ اڄ توں تقریباً کوئی 10، 15 سال پہلے وی اتھاں ہک جیڑھا ویگناں دا دور ہوندا ہئی، اتھاں ہک ویگن کھڳل دے وچ لڳی ہئی، پریس تھی ڳئی ہئی۔ اوندے وچ وی تقریباً 8 توں 10 آدمی اللہ تعالیٰ کوں پیارے تھی ڳئے ہن۔ پچھلے سال وی تساں دوستاں ݙٹھا ہوسی کہ اس جگہ دے اتے، نال ہی اپݨا لوگاں بݨایا ہویا، کنڈا بݨایا ہویا، جتھاں اے خرید و فروخت تھیندی ہے ڳنے دی، تاں اتھاں ہک ٹرالی جیڑھا ہے، او ہک موٹر سائیکل دے اتے الٹ ڳئی ہئی۔ پچھلے سال دی ڳالھ ہے۔ اوندے وچ ہک عورت فوت تھی ڳئی ہئی، بیٹا اوندا بچ ڳیا ہئی، او ٹرالی دے تلے دب کے فوت تھی ڳئی ہئی۔ اس توں کجھ پچھاں ونڄو تاں ہک لوڈر رکشہ لڳا ہئی بس دے وچ، اوندے تے متعدد بندے جیڑھا نا فوت تھی ڳئے ہن۔ موٹر سائیکلاں والے اتھاں لاتعداد فوت تھئے۔ وت تہاکوں یاد ہوسی، اتھاں ہک کار لڳی ہئی ٹریکٹر ٹرالی دے وچ، جیڑھا جیں ٹریکٹر کوں ݙو ٹوٹے کر ݙتا ہئی۔ وت اسے جاہ دے اتے ہک بس اتھیں شاہ آلی تھلی دے کول ہک گھر دے نال گیٹ دے وچ دیوار تروڑ کے انہاں دے صحن وچ ونڄ کھڑی ہے۔ اے جاہ کوئی ایسی بدبخت جاہ ہے کہ جیندا کوئی انداز نہیں۔ ہݨ اساں آکھوں بھئی روڈ اتھاں خراب ہے تاں روڈ وی ٹھیک ہے، نواں بݨا ہویا روڈ ہے، کوئی روڈ دے وچ کوئی مسئلہ ہی کونی۔ تے اے جیڑھا اڄ حادثہ تھئے سمجھ توں ٻاہر ہے، نہ اتھاں کوئی یو ٹرن گھندا پیا ہے کوئی، نہ کجھ تھیندا پیا، صرف اس کوں نیندر آئی ہے، چار خاندان اجڑ ڳئے۔ اڄ یقین کرو پورے بکھر دی فضا سوگوار ہے اس حادثے دے وچ۔ اتنا افسوس لڳا اس حادثے کوں ݙیکھ کے، اتنا کہ اساں بیان ہی نہیں کر سڳدے بھئی کتنا کہ افسوسناک حادثہ تھئے۔ اللہ پاک رحم کرے۔ یقین کرو بھئی جیڑھے میں موقع تے ڳیاں، لواحقین تاں اس ویلے کونہن، لڳے ڳئے ہن، ہسپتال ہن، تے جیڑھے ٻئے اتھاں لوگ کھڑوتے ہن، او وی بڑے غمگین ہن اس موت دے اتے، اس حادثے دے اتے۔ اے سارے جیڑھے اے حادثے تھیندے پئن، ساݙی غفلت تے لاپرواہی توں تھیندے پئن۔ اس ٹرک والے کول کوئی پچھے بھئی تیکوں جو اونگھ آندی پئی ہے، نال والے ڈرائیور کوں اٹھا چا، یا سائیڈ تے گݙی روک ݙے، 2 منٹ ریسٹ کر گھن، یا منہ تے پاݨی دے چھٹے مار گھن۔ کوئی تاں احساس کرݨا چاہیدا ہے۔ چار قیمتی جاناں لڳیاں ڳئین ہک چھوٹی جیݙی غفلت دے پچھوں۔ سارے ڈرائیور ٹرکاں والے بھرا، اے پتہ نہیں ساری رات سفر کریندن تے اونگھ تاں آندی ہے، تے اونگھ دے وچ اے جیڑھا ہے چار جوان سارے لڳے ڳئے۔ ہݨ ہک اوندے وچ او مریض وی ہے جیڑھا لاہور چیک اپ کراوݨ ڳئے، جیڑھے چار بندے ہن انہاں دے وچ ہک مریض وی ہے جیندا کوئی مہراں دا مسئلہ ہئی تے ڈاکٹر کول چیک کرا کے ولے آنے ہیں۔ اے غالباً انہوں جو آندے پئین دا اندازہ ایویں بھئی اے براستہ سرگودھا آئے ہوسن۔ اگر براستہ جھنگ آوے نا تاں پرلے روڈ تے آوے نا، جھنگ روڈ تے، اے دریا خان روڈ دے اتے ہن۔ تے چارے اللہ کوں پیارے تھی ڳئن یار۔ یقین کرو بھئی، ساری اڄ فضا ٻہوں سوگوار ہے یار۔ اتھاں اتنے حادثے تھی چکن کہ جیندا کوئی حد تے حساب نہیں۔ کم از کم اس جگہ دے اتے جیڑھا نا کوئی ایسا سسٹم بݨایا ونڄے کہ جیڑھی حادثاں دی روک تھام جیڑھا نا تھی ونڄے۔ اکثر تاں جیڑھا ہے اتھاں اے شفیق خان والے بریگیڈیئر ہسپتال وچوں جیڑھا ٹرسٹ ہے، اکثر لوگ بائیک تے نکلدن، مین روڈ تے آ ویندن، حادثے دا شکار تھی ویندن۔ اتھاں کوئی نہ کوئی ایسا تدارک کرݨا چاہیدا ہے، کوئی ایسا نظام ہووݨا چاہیدا ہے کہ اتھاں حادثے نہ تھیون۔ اتھاں 30 توں 40 قیمتی جاناں ضائع تھی چکی ہن، جیڑھیاں میں سنبھلداں۔ اے نہایت ہی خطرناک ترین جگہ ہے سارے بکھر شہر دی، جتھاں سب توں زیادہ اموات تھئین، ٻہوں زیادہ اموات تھئین، خاص طور تے کوٹلہ جام تے گڈولا پھاٹک دے درمیان تے ٻہوں زیادہ حادثے تھیندن، خاص طور کول چوڑی شمالی کول۔ اتھاں تاں روڈ اس ویلے ترٹا ہویا ہئی، بائیک والے جمپ بچاوݨ واسطے انتے انتے تھیندے نے، پچھوں کوئی نہ کوئی گݙی چا گھندی ہے۔ ہک تے سارے جواناں دے اڄ کل تہاکوں پتہ ہے بھئی بیک مرر لیندے نہیں، موٹر سائیکل دے اتے شیشے نہیں لیندے، آہدن کہ بندہ جیڑھا نا دقیانوسی لڳدا ہے۔ بھئی کمپنی والے پاگل ہن جنہیں شیشیاں دی جگہ بݨی، شیشے لا کے ݙتن تہاݙی سیفٹی واسطے، اساں سیفٹی دا خیال ہی نہیں رکھدے۔ تے اے جیڑھے سارے ٹرکاں والے بھرا ودن، ساری انہاں کول گزارش اے ہے کہ تھوڑے جتن ریسٹ کر گھدا کرو۔ اونگھ آندی پئی ہے، گݙی روکو سائیڈ تے، منہ تے پاݨی دے چھٹے مارو، 2 منٹ روڈ توں گݙی کھڑا کے روڈ تے جیڑھا نا چہل قدمی کرو تاکہ سستی دور تھی ونڄے۔ خاص طور جیڑھا اے سویرے the time ہے، اے نیندر، خاص طور تے اس ٹائم نیندر ٻہوں حملہ کریندی ہے۔ کم از کم، کم از کم نال والا جیڑھا ڈرائیور ہے، کنڈکٹر ہے، کلینر ہے، جیڑھا ہی ہے، تاں اس دا حق بݨدا ہے کہ او ڈرائیور دے اتے نظر رکھ کے ٻاہوے۔ لیکن تھیندا کے ہے، جیڑھا نال والا ڈرائیور ہوندا ہے، ڈیوٹی او کر کے او ہی ستا ہویا ہوندا ہے، او ہی نیندر ہوندا ہے۔ تے اس ویلے اے حادثے تھی ویندن۔ اللہ پاک جیڑھے اے شہید تھئن، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ اساں تاں دعا ہی کر سکدے ہیں انہاں دے حق دے وچ۔ اللہ پاک لواحقین کوں صبر جمیل عطا فرماوے، انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ چھوٹے چھوٹے بچے جیڑھے یتیم تھی ڳئے، اللہ پاک انہاں دا کوئی سبب بݨا ݙیوے۔ نہایت افسوس لڳے دوستو، تساں وی ساݙی گزارش ہے کہ انہاں دی مغفرت واسطے دعا کریسو کہ اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اے اڄ دی ویڈیو ہے جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔